ذكر وموعظة ونور، فيه شفاء للصدور، وشفيعنا يوم النشور. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مالائىكىلەرگە ئادەم ئەلەيھىسسالامغا سەجدە قىلىش بۇيرۇقىنى چىقاردى. بۇ مەسىلە ئەمدى ئۇزۇن بىر مۇنازىرە قوزغىغان مەسىلە. بەزىلەر دەيدۇ، مالائىكىلەر ئاللانىڭ غەيرىگە قانداق سەجدە قىلىدۇ؟ بۇ قانداق گەپ بۇ؟ ئاللانىڭ غەيرىگە سەجدە قىلسا كاپىر بولمامدۇ ئادەم دېگەندەك بىر گەپلەرنى قىلىدۇ. سەجدە دېگەن پەقەت ئاللاھقا يالغۇز بولمامدۇ دېگەندەك. يەنە بەزىلەر دەيدۇ، مالائىكىلەرنىڭ ئادەم ئەلەيھىسسالامغا سەجدە قىلغانلىقى ئىبادەت قىلغانلىقىمۇ دېيىشىدۇ. يەنە بىر بۆلەك ئادەملەر دېيىشىدۇ، ئاللاھنىڭ غەيرىگە سەجدە قىلىش ھەر قانداق شارائىت ئاستىدا، تحت أي ظرف من الظروف دېگىنى ھەر قانداق شارائىت ئاستىدا توغرا ئەمەس دېيىشىدۇ. بىز بۇلارنىڭ ھەممىگە دەيمىزكى، سىلەر بۇ يەردىكى مالائىكىلەرنىڭ ئادەم ئەلەيھىسسالامغا سەجدە قىلىش ئۇقۇمىنى چۈشەنمەپسىلەر سىلەر. بۇ يەردىكى سەجدە قىلىش ئۇقۇمىنى چۈشەنگەن بولساڭلار، بۇ خىل سوئالنى سورىمايسىلەر. بۇ ئايرىم ئۇقۇم بۇ. ئادەمگە سەجدە قىلدى دېگەنلىك، ئادەمنى ئۇلۇغلاپ، ئادەمگە ئىبادەت قىلىپ سەجدە قىلىش ئەمەس، ئاللاھقا ئىتائەت قىلىش مەسىلىسى، يەنى سەجدە قىل دېگەن بۇيرۇققا ئىتائەت قىلىش مەسىلىسى. چۈنكى مالائىكىلەرنى سەجدە قىلىشقا بۇيرۇغان ئاللا. سەجدە قىلىنىدۇ دېگىنى كىم بولسۇن، ئۇ مۇھىم مەسىلە ئەمەس. ئەگەر ئادەم ئەلەيھىسسالام ئۆزى، نەئۇزۇبىللا، ئۇنداق ئىش بولمايدۇ. مالائىكىلەرنى ماڭا سەجدە قىلىڭلار دەپ سەجدە قىلغان بولسا، ئۇ باشقا گەپ. ئەمما بۇ يەردە ئاللا بۇيرۇدى سەجدە قىلىڭلار. ئەگەر ئاللا نېمىگە سەجدە قىلىشقا بۇيرۇسا، ئىككىلەنمە. چۈنكى مۇھىم مەسىلە ئاللانىڭ بۇيرۇق مەسىلىسى. سەجدە مەسىلىسى. يەنى بۇ يەردىكى سەجدىگە ئادەم ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇغىنى يوق. ئادەم ئەلەيھىسسالام بۇيرۇمىدى. ئادەم ئەلەيھىسسالامنىڭ بۇيرۇش ھەققىمۇ يوق. بۇ يەردىكى سەجدىگە كەلگەن بۇيرۇق ئاللاھتىن كەلگەن. بۇ بۇيرۇققا ئىتائەت قىلغان ئادەم ئاللاھقا ئىبادەت قىلغان بولىدۇ. ئىتائەت قىلمىغان ئادەم ئاسىي بولىدۇ. بۇيرۇقنى بۇيرۇغان زاتقا قايتۇرۇپ بەرگىنى كاپىر بولىدۇ. ما بىر نۇقتىغا دىققەت قىلىڭلار. ئىشتە بۇيرۇققا ئىتائەت قىلغىنى ئابىد بولىدۇ. ئىتائەت قىلمىغىنى ئاسىي بولىدۇ. بۇيرۇقنى رەت قىلغىنى كاپىر بولىدۇ. مۇ يەردىكى مەسىلىسى سەجدە مەسىلىسى ئەمەس، بۇيرۇق مەسىلىسى. بۇيرۇق نېمە ئىش قىل دەپ كەلسە، ئۇنى قىلىش مەسىلىسى. ما مۇھىم نۇقتا. كاللىمىزنىڭ دىققىتىمىزنى تارتىدىغىنى بۇ بولۇشى كېرەك.